السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام۔ ملک صاحب، میکوں ݙو بوریاں داݨیاں دی ضرورت ہن، تے مہربانی کرو میکوں داݨے تے ݙیوو۔ ہر واری نہیں تے میں ہݨ ڈھیری چاہیے تاں ݙو میں داݨیاں دے ݙیواں۔ ملک صاحب، افسوس دی ڳالھ ہے یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حال؟ خیر خیریت ہے؟ ملک صاحب، حال ݙیو، ٹھیک، کیویں طبیعت سی آپ؟ او یار رضوان نہیں ودا اپݨا رضوان؟ ہاں، ہاں۔ او گندا جیہاں۔ ہاں، گوانڈھی۔ گوانڈھی۔ یار، تیݙے بارے ایݙے گلے کہ میں ایویں کریساں تے اوویں کریساں تے فلان تے ڈھینگ تے میں دے نال بݨساں تے۔ اچھا۔ دے گلے کیتے نے۔ اچھا، ایویں آہدا ہے؟ ہاں، تیݙے بارے اے ڳالھیاں کریندا ہے۔ اچھا، ایں تیݙے میں منہ کھویساں تے۔ بہرحال ملک صاحب تو پتہ ہو ایویں ڳالھیاں کیتیاں نے سارے بارے۔ اچھا، ٹھیک ہے، ݙو بوریاں داݨے وچ آ ونڄو، ٹھیک ہے؟ ٹھیک ہے ملک صاحب، اللہ کول عزت ہووی، بھلا ہووی ملک صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او وان ملک، حال ہے؟ چنڳی ہے، ٹھیک ٹھاک، خیر خیریت ہے؟ کیویں بھلی پیا ودے؟ واہ یار، انوں لنگا ونڄ، میں چلو چکر لے ونڄوں۔ او اپݨا گوانڈھی نہیں ملک، ملک اکرام۔ ہاں، ہاں۔ یار آیا تیݙے ایݙے گلے کیتے نے، ایݙے گلے کیتے نے۔ نہ کر۔ ہاں، تہاݙی کوئی پراݨی دشمنی تاں نہیں یار، ایݙے گلے کریندا میں ایویں کریساں تے ایویں ݙیکھساں اوندے نال تے فلان تے ڈھینگ تے۔ میں آکھیا یار کوئی ٹھڈی کھا۔ یار دشمنی ہئی۔ اچھا۔ فیصلہ تھی ڳیا، مک چک ڳیا سے۔ میں اپݨی غلطی منی ہئی۔ اچھا۔ ہݨ میں تاں جڑا اوندے نال کیتے گپ شپ لیساں ملسی تاں۔ اچھا۔ ایویں ڳالھیاں کیتیاں نے فلان ڈھینگ ڈھموک۔ اوں آکھیا میکوں ملا سہی نا۔ سدھا ڈس کرساں سب۔ نہ کر۔ ہاں۔ ایݙی دشمنی ہے تہاݙی؟ نہیں، ایݙی دشمنی ویسے ہئی تاں کونا۔ اچھا۔ خیر، میں اپݨی غلطی تاں منی ہے نا۔ اچھا، میرے پاس گاہک آ ونڄے، میں وینا دے کہوں ملݨا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، ٹھیک ہے، میں ملسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار، میݙی چادر رہ ڳئی۔ چادر اتھاں کتھاں رہ؟ توں اتھاں کیوں آیا ودا ہے؟ اچھا، ہوں۔ او یار، کے کریندے وے؟ کیوں لڑݨ لڳ ڳئے وے؟ تے کیوں میرے گلے کو نہ تک بات آئی فلان تے ڈھینگ۔ یار، کون نے گلے کیتے یار؟ کیا خیر خاطر گلے دے کیوں نہ جواب؟ خام خاطر کیتے۔ کیا یار، میں کیتے؟ ہاں، ہݨ تک میرے ہتھوں میں تے۔ میرے ہتھوں نہ، ایویں ݙو بوریاں دا احسان لئی کھڑا ملک صاحب، توں میرے اتے، تے ایویں سکے تے وچ بڑا کھڑا ہے۔ میں چاچے ݙو بوریاں داݨے دے ݙتے، میں کیا ڳالھ کیتی پئے تے گلے کریندے بیٹھے میرے اڳوں تے۔ نہ کر، میں یار، میرا ناں کیتی رضوان ملک، گزارا کرو یار، کیوں لڑدے ہو؟ یار بزرگا چپ، کوئی ٹھڈا تھی تو۔ میں کوئی آکھیا ہے، تو او آہدے ایندے تے میں ڈال کریساں، ایندی ڳچی کا میں نے پیسہ فلانے ڈھینگ اے توں کیا تھا ودا تے؟ میں تو یار کئی ڳالھ نہیں کیتی، میں تاں ملدا ہی پیا کنا۔ توں چل اینوں بھڑاؤ تاں نہیں۔ ہاں تے تیں تے یکی قصور تیݙی، تیں آکھیا ساکوں تے۔ آپاں دی توں ساکوں لڑوے نہ آوے۔ اچھا، ڳالھ ایویں ہے، میرے کول غلطی تھی ڳئی ہے، کیونکہ میرے حالات ڈاؤن ہن، روزی روٹی دا مسئلہ ہے، کوئی حالات ٻئے نہ تھیندے، تے میرے کول غلطی تھی ڳئی ہے۔ میکوں داݨیاں دی ضرورت ہے، تے داݨے میکوں مل ڳئے۔ میݙا گھا کونا ہے، گھا ہی میکوں مل ڳئے، میں مجبوری کول قدم اٹھائے۔ تے توں غلط ٻہوں تھئے، توں وݙا تھی کے ڳالھ کرے نا، گوانڈھیاں کوں آپت دی لوئی چا۔ میں منینا میری غلطی ہے، لیکن میکوں معاف کرو چا تساں ݙوہیں۔ دوستو، اڄ ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے، پہلے سچائی دا پتہ کرو، بعد ہی کوئی قدم اٹھاؤ۔ بغیر سمجھے سوچے قدم کوئی نہ اٹھایا کرو، تاں ایندے وچ ٻہوں گندے نقصان تھین۔ دوستو، اڄ ساݙی ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ تہاکوں ہک چھوٹا جیہا پیغام ݙیوݨا ہے کہ اپݨے آس پاس جیڑھے گوانڈھی ہن، انہاں نال اے سلوک نہ کیتا کرو، اے کم نہ کیتا کرو۔ تاں ایندے وچ ٻہوں سارے مسئلے پیدا تھی ویندن۔ ݙو کوں آپت دی ٹکراوݨ وی ٻہوں ہی وݙا جرم ہے۔ تاں اللہ تعالیٰ ساکوں عمل دی توفیق ݙیوے۔ حافظ۔